بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اسلامي تعليمات صالح اول حمد نظم کے انداز میں اللہ کی تعریف کرنے کو حمد کہتے ہیں نعت نظم کے انداز میں حضور صلی اللہ علیہ وسلم کی تعریف کرنے کو نعت کہتے ہیں روزانہ صرف ایک مرتبہ سبق شروع کرنے سے پہلے درسگاہ میں ایک دن حمد اور ایک دن نعت پڑھائیں حمد آؤ آؤ سر کو جھکائیں आओ आओ सर को झुकाएं गीत खुदा की हम्द के गाएं जिसने इस दुनिया को बनाया और हमें फिर इसमें बसाया जिसने पानी और हवा दी जिसने हमारी आग जला दी जिसने बनाए चांद सितारे फूल खिलाए प्यारे प्यारे जिसने हमें ईमान दिया है हम पे बड़ा एहसान किया है फिक्र है कुछ ना किसी का गम है हम पे खुदा ही का ये करम है जल्ला जलालुहु नात اللہ کا دلارا اللہ کا دلارا پیارا نبی ہمارا انوار کا منارا پیارا نبی ہمارا ایمان کی روشنی سے دل میں کیا اجالا جنت کی راہ دکھائی تحفہ دیا نرالا بندوں کو جب بلایا خدا کے ایک در پر زخمی ہوا بدن بھی کھائی ہے چوٹ سر پر پیوند کی قبا تھی باندھا عمام سر پر بستر بھی ٹاٹ کا تھا کچا مکان بسیرا اللہ کا دلارا پیارا نبی ہمارا انوار کا منارا پیارا نبی ہمارا